کم نہ ہووے۔ کم از کم ݙو دفعہ انہاں کوں ہوا ہووے۔ جاندار ہن، انہاں دے وچ جان ہے، تے انہاں کوں گرمی لڳدی ہے۔ اور گرمی برداشت کر ویندے ہن، صحت مند رہندے۔ منجھ دا پھل ہے اور اگر بسم اللہ الرحمن الرحیم۔ جناب اعلیٰ، کیا حال ہے؟ ملتان دی مٹھاس دے لوگو، ٹھیک ہیوے؟ اچھا دوستو، اڄ کل جون دا مہینہ چلدا پئے، درجہ حرارت 45، 46، 47 تے پہنچدا پئے۔ تے خاص کر جانوراں دا خیال کرو۔ جانوراں دے حوالے دے نال نا، ڳاں ہووے، منجھ ہووے، تہاݙا اوندا خیال کرو، انہاں کوں چھاں تے ٻدھو، انہاں دے کھاوݨ پیوݨ دا خیال کرو، انہاں کوں ایسیاں غذاواں ݙیو او جیڑھیاں ٹھڈیاں ہوون۔ شام کوں انہاں کوں کوئی جیڑھا نا گلوکوز ݙے ݙتا، شکر ݙے ݙتی، بیسن ݙے ݙتا، اس طرح دیاں جیڑھے نا ہک بوسٹر ٹائپ ملدے ہن جیڑھے نا انہاں کوں ٹھارݨ واسطے۔ کول اینڈ کول ہک پروڈکٹ ملدی ہے، او ݙے ݙتی۔ انہاں دا خاص کر خیال کرو۔ تے ٻیا سب توں اہم جیڑھا نا، انہاں کوں جے ݙینہہ اچ ݙو دفعہ تاں کم از کم دھواؤ، کم از کم ݙو دفعہ انہاں کوں دھواؤ۔ اے وی جاندار ہن، انہاں دے وچ جان ہے پئی، انہاں کوں گرمی لڳدی ہے، سردی لڳدی ہے، انہاں کوں ہر چیز محسوس تھیندی ہے۔ اے تہاݙا خیال کریندے، تساں ہی انہاں دا خیال کرو۔ تے انہیں واسطے جیڑھا نا انہاں کوں دھواوݨ دا خیال، انہاں کوں کھواوݨ دا خیال، اے جیڑھا نا انہاں کوں پریشان، اے پریشان تاں اساں پریشان، انہاں دا ہر لحاظ نال خیال کرو۔ اے جیڑھا نا انہاں کوں ݙو ٹائم دھواؤ، ݙو ٹائم لازمی دھواؤ، سویرے کوں دھواؤ تے شام کوں دھواؤ، صبح صبح دھواؤ، دوپہرے دھواوݨ توں اجتناب کرو، لیکن انہاں کوں سویرے سویرے دھواؤ، شام کوں دھواؤ۔ اے دھواوݨ دا طریقہ ہے، پہلے توں پہلے انہاں دے سر تے پاݨی مارو۔ ول پورے جسم تے پاݨی، ایویں تھوڑا ہلکا جیہا ہتھ وی پھیر ݙیسو، ایندے نال نا جانور کوں ٹھنڈک محسوس تھیندی ہے اور گرمی برداشت کر ویندا ہے اور او ٹھیک رہندا ہے، صحت مند رہندا ہے۔ اے اگر انہاں کوں گرمی زیادہ ہووے تاں اے ݙودھ تے وی اثر پوندا ہے، اے ݙودھ کھٹا ویندن جانور۔ انہاں دی صحت وی مطلب کمزور تھیوݨ پئے ویندن ایں طرح دا وی۔ یعنی کہ پوری جانور the care رکھسو، جتنا اچھا تساں اوندے نال برتاؤ کریسو، اتنا اے کھیر اچ وی برکت ݙیسی، کھیر وی زیادہ اچھا ݙیسی اوسطاً، اور اے تہاݙا یعنی کہ ہک اچھا ایندے نال بانڈ وی بݨ ویسی، اور اے تہاݙی ڳالھ منیسی وی سہی، تہاݙی ڳالھ سمجھیسی وی سہی، جیویں تساں آکھسو اونویں کریسی وی سہی۔ مٹی جو کڈھ گھن۔ یکدم جیڑھی ݙبانی دھپ تے ور پئی ہوندی تے اے ورتا اٹھی ویندے۔ ہک دھوا کے چنگا تے ݙتا دے بعد۔ چردی کھڑی ہے تھائیں ٹھیک ہے۔ چردی کہانی ہے۔ ول بیٹھی جاسی چھاں تے ول پکڑ دے چرسی چرسی۔ ایں منجھ دا پھل ہے؟ یا۔ ایہو ہے؟ اے پھل ہے۔ اے سائیں پھل ہی ویندا۔ ماں کوں ݙیکھ کے اے وی شاید داوݨ آ ڳئی ہے۔ ہاں، اے داوݨ ہی۔ ٹبا لواؤ سائیں کوئی۔ ملک صاحب کوں ٹبا لواؤ۔ ہاں سائیں۔ توں ہی ٹھڈا تھی۔ گھر؟ پتہ نہیں، گھر آن۔ جیویں پاݨی سٹیندا ہے، او بالکل ٹھنڈک محسوس کریندے۔ فریش تھی ویندن، فریش۔ جیویں تساں آہدے وے نا بھئی ٹیوب ویل ہووے، سوئمنگ پول ہووے، دیہات دا ماحول ہووے، گرمی ہے، شہری خاص کر کے، دھاؤں تے ول ٹھنڈک محسوس تھیوے۔ اونویں انہاں کوں ہی دھواوݨا پوندا ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہو ڳیا۔ اے تھوڑا جیہا ہک ویڈیو ہائی جیندے وچ ساݙا مقصد ہائی کہ ݙساوݨا جنہاں جنہاں لوگ جانور رکھے ہوئے ہن یا جیڑھے رکھݨا چاہندے ہن، او انہاں چیزاں دا گرمیاں وچ کجھ خیال رکھسن۔ تاں اے ہک چھوٹی جئی ویڈیو ہائی ساݙی۔ ایکوں ݙیکھسو، ایندے وچ کوئی اگر تہاکوں مزید سوالات ہوسن ایں کم دے حوالے نال، کاروبار ایہو جیہا سٹارٹ کرݨا ہووے یا جانوراں دی ݙیکھ بھال یا کہیں طریقے دا وی کوئی سوال ہوسے، تساں ان باکس کریسو، کمنٹس کریسو، اساں تہاکوں اوندا ریپلائی ݙیسوں۔ اور اگر ایں طرح دیاں اچھیاں اچھیاں ویڈیو مزید تہاکوں چاہیدیاں ہن، جیویں معلوماتی، تاں ساکوں مزید ساݙی حوصلہ افزائی کرݨ واسطے مزید تساں ساکوں کمنٹس وچ ݙسیسو، ٹھیک ہے؟ تے اساں مزید ویڈیوز بݨیسوں۔ ہاں، اگر کوئی ٻئی معلومات، کجھ ویڈیو ساݙیاں اپلوڈ وی ہن ایویں معلوماتی امب دے ریلیٹڈ یا باقی وی، تاں او وی تساں ساݙا چینل وزٹ کریسو، ملتان کی مٹھاس، تاں اوندے توں ݙیکھسو اور ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ ٹھیک ہو ڳیا۔ اللہ حافظ۔